شروع کنگ ہدائے پاکیں نام یاتا۔ امید کناں ہر کجا ہستے مارا چہ میار جل ءَ گندگے، دراہ و ڈڈ و سلامت باتے، سکی و سوری مگنداتے۔ عید سعید فطر ما شمارا تبریک و مراد بات گوشاں۔ انشاءاللہ یک وشیں عید پہ شما و شمئے لوگ مردماں بہ بی۔ مرچی ما اتکگاں یک معلمی کرا و لوٹاں چہ اے واجہ گزارش بگراں۔ چہ شما دعوت کناں کہ اے گزارش ءَ گوں ما ہور و ہمراہ بہ بیت۔ بلے منتواراں چہ شمارا کہ گوں ما ہور ہمراہ اتاں۔ واجہ کہ منی کرا نشتہ یک معلمے و دیرگینے، واجہ آموزش و پرورش تہا کار کنگیں۔ بہ مناسبت روز معلم ما اتکیں واجہ ءِ کرا و لوٹاں یک گزارشے بگرانی۔ پیسر چہ درستاں وتی پجار بکنتاں، وتا معرفی بکنتاں کہ شمئے نام کئے و شمئے عمر چنچ سالیں؟ ما ہاں سلام عرض کناں وتی واجہیں برات و بانکیں گواراں و گلیں گندوکاں۔ من عبداللطیف اشنوداں و چہ دشتیاری ءَ، چہ نگور ءَ، چہ آموزش پرورش ءَ شمارا گپ کنگایاں و منی عمر 41 سالیں۔ بعد مارا گوشتاں کہ چنچو سال شما آموزش پرورش ءَ خدمت کنگتاں و چہ کار معلمی ءَ مارا بگوشتاں۔ من سال 78 ءَ چہ سرباز معلمی طریقہ ءَ آموزش پرورش ءَ چابہار ءَ جذب بیتگاں۔ چہ آئی ءَ چہ رند حق التدریس بیتگاں، بعد آئی ءَ چہ استخدام بیتگاں۔ یک چند سالے روستاہانی توکا دمدپ ءَ اور کمبل ءَ من خدمت کتا۔ آئی ءَ چہ رند انتقالی گپتگاں، اتکگاں نگور ءَ۔ من ہنی در حال حاضر در قسمت اداری آموزش پرورش شہرستان دشتیاری نگور ءَ من شمئے خدمت ءَ آیاں۔ بلے واجہ باز وش، مارا چہ خاطرات خوب معلمی ءَ بگوشتاں۔ اینچو سالے کہ شما آموزش پرورش توکا اتاں، حتماً وشیں خاطرے شمارا چہ معلمی ءَ ہستیں۔ معلمی خاطراتی بازاں، چہ وشیں خاطرات، بدیں خاطرات۔ البتہ معلمی توکا گیشتریں خاطرات خوشی آں۔ روستانی خدمت، گوں اولیایاں گوں ارتباط ایر کنگ، و گوں ہمکارانی گورا نندگ و دیوان کنگ و مشکلات مدرسہانی گوں درسانی چارگ، اے سجویں خاطرات آں۔ و دانش آموزانی مشکانی چارگ و لکگ و تخت سیاہ گورے اوشتگ، چکاں گوں کار کنگ، اے سجویں خاطرات آں۔ و پہ خوشی گوستگاں اے چندین سال۔ بلے تنہا خاطرے کہ منی واسطہ بد گوستہ، منی دو دانہ دانش آموز دمدپ توکا عید قربان ءَ یک سالے تصادف کت و وفات بیتاں۔ اللہ آیاں جنت فردوس نصیب بکن۔ و اے بدترین خاطرے کہ اے دوران ءَ کہ منی واسطہ بیتہ، آیانی فوت کنگ، کہ اللہ آیاں جنت، آیانی پت و مات ءَ صبر بدیاتنا۔ بلے واجہ اشنود، بعد مارا بگوشتاں کہ وشیں و بدیں خاطر شما چہ معلمی ءَ گوشتاں۔ انی کہ معلم روچیں و انچو ہم زانے کہ یک قشرے کہ باز دلسوزاں، اگر دانش آموزی ہم از سر دلسوزی ہم تنبیہ بکناں، شما بیتا دانش آموز تنبیہ کتا، بعد شما عذاب وجدان بیتگے، ناراحت بیتگے، نہ کلاً شما دانش آموز تنبیہ نہ کتگے دورے توکا؟ واللہ ایشی ءَ بگوشاں کہ تنبیہ نہ کتا، ما انچو بی دروگ بندگاں، دانش آموز تنبیہ بیتگاں، عقل داتگاں، جتگاں، و دانش آموز ءَ گوں ہم محبت بیتا۔ و اے مدرسے توکا ہستاں، بیتگاں، بلے اے لٹ و اے چکانی ہبر کنگ و نصیحت کنگ، بالاخرہ ایشیں کہ معلم ءِ دلسوزی خاطر اے کارا کن، عمدی و نہیں۔ و معلم بلوٹی ءَ منی چوک، منی دانش آموز شر بہ بیتنا۔ و اے مدرسہ توکا کم و بیش پیش کاینتنا۔ بلے چونیں کہ ہمیشہ لٹ بہ بی و ہنی ہاں لٹ نی، بلے گیشتر چکانی گوما گوں نصیحت ءَ، گوں محبت ءَ اگر برخورد بہ بی، معلم گوں دوستی ءَ گوں چکاں گوں کار بکناں، آ چک شرتر کار کناں۔ ہما قول شاعر گوشی، درس معلم گر بود زمزمہ محبتی، جمعہ بہ مکتب آرد طفل گریز پائے را۔ درسته۔ و دانش آموزاں گوں محبت ءَ، گوں دوستی ءَ پیش بریں کہ انشاءاللہ آ چوک، آ دانش آموز آ شر بیتنا۔ بلے وا اگر لوٹے آخری گپ ہبرے گوں معلم ءَ بکنے، اگر گپے ہستیں، ہبرے ہستیں، تبریکے ہستیں، شمارا گوں وتی ہمکاراں گوں معلم ءَ، اے شما اے ہم میار جل۔ منی ہبر آخر ایشیں کہ ما معلم، یعنی ہم از نظر اخلاقی، شر بہ بیں۔ و معلم موفق ہما ایں کہ آ خوش اخلاق بہ بی، خوش ذوق بہ بی و آئی افکار ڈبل بہ بہ، یعنی دو برابر فکر بکن نسبت بہ دانش آموزا۔ و وتی رشتے توکا حتماً 100 درصد موفق بہ بی، یعنی معلم حرفہ‌ای ہما معلم ایں کہ پاسخگو بہ بی نسبت بہ ہما وتی روش تدریسا، وتی رشتہ ءَ 100 درصد پاسخگو بہ بی، اے معلم حرفہ‌ای ایں۔ و من چہ وتی ہمکاراں تقاضا کناں حتماً نسبت بہ تعلیم ءَ چوکانی اہمیت بدیاں و وتی ارتباط ءَ گوں درس و مشق ءَ چوکانی حرفہ‌ای بکننتنا۔ و اے روچ ءَ ہم وتی ہمکاراں تبریک عرض کناں۔ انشاءاللہ ہر جا کہ ہستاں موفق و پیروز و سربلند باتاں۔ بلے منتواراں چہ شمارا واجہ اشنود و منتواراں چہ شمارا گلیں گندوکاں کہ گوں اے گزارش ءَ گوں ما ہور ہمراہ بیتگے۔ شمارا پہ اللہ ءَ سپاراں، پدا گوشاں شمئے عید پہ مراد باتیں۔ ہر کجا ہستے اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ اتاں۔ اللہ ءِ میارے۔